ٻڪري وتي اٿئي ڇهين هزارين، آيو نواب شاهه کپائڻ، لا اله الا الله، مون کي نوين پئي آ، پوء تون جيڪي ڏي. صدقي وڃانء، حق پيو ڪان. اوقات ايتري آهي اڍائي سو جي ڊالر به اڍائي سو جو وٺندا هي 2 ڪروڙ جي اڍائي ڪروڙ جي گهڙي آهي تقريبن. اڍائي ڪروڙ روپئي جي؟ اڍائي ڪروڙ. اڍائي ڪروڙ روپئي جي گهڙي؟ جي. سائين منهنجي ته ڏيڍ سو روپئي جي گهڙي آهي ٽائيم ته ساڳيو ٻڌائيندي آهي فرق ڪهڙو آهي؟ مسئلو اهو آهي مهانگي گهڙي سان ماڻهو جي اوقات جي خبر. سوال توهان کان پڇان هڪڙو تمام آسان سوال توهان جي پيء جو نالو ڇا آهي؟ الف شاهه بيوابو ابو. نالو ٿو پڇان. ابو نالو ته ابو ته ٿي ويو، ان جو ڪو نالو ته هوندو نه، رکيو هوندو نه مالڪن. عبدالواحد. کڻي ڀتين سان حال پنهنجو اوري ڇڏبو، چري دل کي پاڻ ڀڃي ڀوري ڇڏبو لا باقي روزانو روئڻ صحيح ناهي لا باقي روزانو. اٽو وٺجان، ڀاڄي وٺجان، گيهه وٺجان، پتي وٺجان، هر شيء وٺجان، توهان ڇا ڪيو آ؟ مان ڪلهه لوڻ جي ٿيلهي وٺي آيو. کير وارن جي ته دوزخ ۾ ڪالوني الڳ آ. هيل وري ڦٽين وارا ماري ويا. اڇي ڏاڙهي، نيڪ نمازي نوابشاهه ڦٽيون کڻي آيو. هيڏو پاڻي، چاچا! اهو ڳچي ۾ جيڪو پاتو آهي اهو ته لاهي رکو نه اهو توهان ڇو رکيو آهي هتي؟ خبر ته پئي ته مان ته ڊاڪٽري شي وئي آ. ان کي ڇا چئبو آهي ان کي؟ هي اسٽيچو. Stage show. باقي نه ته ڇا چئبو ان کي؟ اسٽيج شو نه چئبو آهي اسٽيٿو چئبو آهي اسٽيٿو اسڪوپ. باقي مان ڇا ٿي چوان. ڏاڍو ڀلو وا مليو يار الله ڪري دنيا سهي شل پيرن کان وتو ٻني آ مون سان به دشمني آ پاڻ ۾ ٿا ڪيون پيار الله ڪري دنيا سهي. لڳا ڪي ڦيرن لولي. لڳا ڪي لڳنين ڦيرن. ڦيرن لولي. سيون لڳنين. لڳا ڪي ڦيرن لولي. لڳا ڪي لبني سيون. لڳا ڪي ڦيرن لولي. لڳا ڪي سڀني ليون. ڪنهن جي ڪڍندا ناهيون ڪاڻ سڄڻ تنهنجو سر ٿو ماري. تنهنجي پيار اسان کي جهڪايو نه ته رکون نه ڪنهن جو رايو اسان ارداس.